شاہو، ہچ کرا ما شما عید ءَ نیک شہر ءَ پکنک ءَ۔ انا، نیک شہر وش نہ، ما شما سرباز ءَ پکنک ءَ۔ بس خیر ءَ انشاءاللہ۔ ہاں بابل۔ کجا ئے بے؟ لوگ ءَ مردم اتکگاں۔ پراں۔ پنچ نفراں۔ شر، من پیدا آں۔ استال روک باں تئی میتگ ءِ سرا، ارسیگیں دل تئی مہرانی قبلہ ءَ۔ تو دل دگاں مبو، چو بے وفا مبو، شیدا تئی گندگاں چو بے سما مبو۔ جیگا بہاریں تئی بستہ زمانگے، یک مردمی ءِ چم پہ تو نشانگیں۔ تئی حسن ءِ مہلبیں چو باہو ءِ کبیں، تئی درد زیملک تاوان و بے نپیں۔ سیٹھ چال۔ باریں حال کنے، شما مروچی چونکا ادا اتکگے؟ واجہ ما کارے، ما اتکگے تئی چارگ ءَ۔ اے باز وشیں کارے کہ شما اتکگے مرچی منی چارگ ءَ۔ مارا تئی کرا گردکیں کارے کپتگ کہ مئے میتگ ءَ مدرسہ ءِ بندگ ءَ، ما لوٹیں تو کسانکیں کمکے مارا بکرتیں۔ میتگ ءِ سیٹھ و زر والا شما ئے، شما ما کمک مکن، ما کئی کر بریں؟ تئی حالات وش ایں، ما ادا 12 میلیونی گرگ ءَ، اللہ وشتری بکن، ما اتکگیں مارا کمکے بکن۔ ہاں، بزاں شما اے کار ءِ واسطہ اتکگے ادا۔ ہاں، راستے کہ ما اے من 10، 12 میلیون گرگ ءَ آیاں۔ 2 سال ایں کہ سرطان ہست ایں، سال ءِ توکا چچو ہرج کتا؟ مارا معلوم نہ بیتا۔ مارا 4 سال بیت اے مرد ءَ طلاق داتگاں۔ کہ ہست ایں ہم لوگ ءَ نشتہ۔ آئی ءِ مرد ءَ ہچ زر و ہرجے نہ داتا۔ واجہ مارا معاف کن، مارا معلوم نہ بوتا۔ معلوم انت کہ منی برات ءَ تصادف کتا و آئی ءِ یک دستے دو پاد پرشتا و دگہ ہچ وقت آ کار کت نہ کن۔ شانی خرچ چچکیں شمارا معلوم ہست انت؟ خدا زانت کہ مارا معلوم نہ بیتا۔ مارا معاف کن، تئی حالات سکا خراب انت۔ شکر واجہ، ما روگا ایں۔ صبر کنی، صبر کنی۔ مدار شام واسطہ۔ تانی تئی دلی مزنی واجہ، مارا معاف کن، ما تئی شام نہ وریں، ما رویں۔ شما منی گپ ءَ کامل گوش داری، نوں بروے۔ وہدے کہ منی مات ءَ سرطان بیتا، منی برات ءِ دست و پاد پرشتہ بیتگاں، منی گوہار جنوزام بیتا، من اشاں کمک نہ کتگ، گڑا من شمارا کمک کناں؟ چے تو گوشت واجہ؟ بیا ادا نند تو۔ ارے چلی اتکگ، ہمدا مزنیں زرے رتکا شمئے واسطہ۔ وتا پریشان مکن۔ چو بے عزتی۔ پہلی کنے برینے۔